گورنمينٽ جي نگلينسي ٿي آهي، ائين ناهي. اصل ۾ اسان عوام جي ڳالهه آ، عوام کي ماڻهو چئي نٿو سگهي، پر عوام ۾ به اهو شعور اڃا تاڻي ڪونهي جو ان شيء کي آرگنائيز ڪري يا جيڪا شيء. عوام کي شعور به حڪومتون ۽ رياستون ڏينديون آهن. سائين مان عرض ڪيان ته ڪوشش ته اسان جي ڪي هلي ٿي پئي ته انهي طريقي سان اڳتي اچون، پر اسان جي سسٽم جيڪو جيئن لوڪل گورنمينٽ سسٽم آ، انهي ۾ ڪجهه غلطيون آهن جيڪي اڳ ۾ ڪيون ويون هن لوڪل گورنمينٽ سسٽم کي اڳ ۾ آڻڻ کان، جنهن ۾ برٿيون جيئن طريقي سان ٿيون، مالي جي جاء تي به ماڻهو برٿي ٿيا، جيڪي ڀنگي جي جاء تي به ماڻهو ڀرتي ٿيا، جيڪي پنهنجو ڪم اهو نه ٿا ڪري سگهن. اسان جي يڪي جاڪون مان کي پنجون ڇهون سال آهي ان شيء ۾ آيو، اسان جو اهو حال آهي وائيٽ ڪالر ماڻهو جي ڪرڻ چاهين، روزي ڪمائڻ ته ڪو گناهه نه آهي، ڀلي ڪير به هجي، پر پگهار کان ڪم ڪن، اها شيء اسان جي هتي گهٽ آهي. انهي کي جيستاڻي اسان ڪنٽرول نه ڪنداسي ته هي سسٽم لوڪل گورنمينٽ سسٽم اسان جو کڻي ڪهڙي به شهر ۽ ضلعي ۾ آهي اهو ڪوليپس ٿو ڪري. هن مهل ڪراچي تان سامهون آ ته انهي ۾ به جيڪي پرابلمس اچن ٿا ته به انهي شين جي ڪري ئي پرابلمس آهن. واٽر بورڊ آ يا ٻيون لوڪل گورنمينٽ شيون جيڪي اڳ ۾ رهيا آهن، جيڪي انهن جنهن طريقي سان انهن جي ڀرتي ٿيون آهن، اهو انهي کي اسڪروٽنائز ڪرڻ کپي، تڏهن هي لوڪل گورنمينٽ سسٽم بيسڪلي اسان وٽ گهڻي دانهن لوڪل گورنمينٽ سسٽم جي آ جيڪا ٿئي ٿي. ٻيو ايجوڪيشن جي لحاظ کان جي اسان وڃون ٿا ته مان ائين به چوان ته کڻي توهان صحافين جا اهڙا گهڻا ئي دوست آهن جيڪي ماستر آهن، ٺيڪ سائين، فرض ته هر ڪنهن کي پنهنجو پورو ڪرڻ کپي نه، ڀلي صحافت پنهنجي هنڌ آ پر ٽائيم توکي پنهنجو اهو ڏيڻ فرض آ، جيڪا سرڪاري هڪڙي ذميواري آ. پگهار وٺي ٿو، اهو ماستر جو پنهنجي نه ويندو هو، ڪاٿي ڪنهن پريس ڪلب ۾ ويٺو هوندو. پر اهي ماستر پارٽين جا عهديدار به آهن. ڀلي هجن سائين، مان. رڳو صحافت ۾ نه، هر شعبي ۾ آهن. اهو ئي عرض ٿو ڪيان ته چاهي ماستر، منهنجو صرف اهو چوڻ جو ته ٻه ٽي نشاندگي جي لحاظ کان تهان جيڪو ڪم جنهن ماڻهو جو هجي، اهو ماڻهو ڪم ٿيندو هلندو، تڏهن مان توهان کي چوندس اهو شعور. هي ته پڙهيل لکيل ماڻهن جو شعور جي ڳالهه ٿا ڪيون، اسان ڪنهن.